سوچجانء به نه، نه منهنجا دوست عزيز، امان جي عزت ڪري اڄ موٽر سائيڪل تي پيو ڏسان، اڄ ڪارن تي پيو ڏسان، اڄ ڪنهن به گاڏين تي پيو ڏسان، امڙ جي امڙ جي دعا جنت جي هوا، غلط تنهنجي سوچ، نه منهنجا دوست عزيز، تنهنجو پيء موجود هيو يا ڪونه هيو، جب هيو توکي نڀايو ڪنهن، جب پيء پنهنجي مٿڙي تي تلوار ڪنهن ڪيو. تنهنجي پيء ڪيو او منهنجا دوست عزيز تنهنجي پيء تنهنجي لاء ڪوڏريون وايون انهي جي منهنجا دوست عزيز هٿڙن ۾ او منهنجا دوست عزيز لڪون پيون ڪنهن جي ڪاڻ تنهنجي ڪاڻ او منهنجا دوست عزيز اڄ تون انهي جي عزت نه ٿو ڪري يعني تو جنت جي عزت ڪونه ڪئي جيڪڏهن امڙ جي دعا کپي امڙ هتي تي ته غور ته ڪر امڙ جي دعا وٺ امڙ کان دعا وٺ امڙ جا قدم وڃي چم او منهنجا دوست عزيز پاڻي جو گلاس ڀري هن ٿالهي رکي او اما او منهنجي جيجل اما هن پيرڙا ته مٿي کڻ اها امڙ چوندي او منهنجا ٻچڙا ڪيئن مان پيرڙا مٿي کڻان هن تون چڱي طرح وٺي ڪري جيئن ان کي تڪليف به نه ٿئي هن آسري آسري پنهنجا پيرڙا مٿي کڻي هن گلاس پاڻيء جو اونائي ڪري ان جا پير ڌوئي ڪري پيئڻ تنهنجو ڪم آ توکي جنت ڏيڻ منهنجي ڪريم مصطفيٰ جو ڪم آ. اها امڙ ڪئي ابي جا به پير ڌوئي پيء. ڪامياب ڪو ٿيندي ائين ڪامياب ڪو نه ٿيندي نه ته درن درن تي جهڪندو وطن وٺندي منهنجو الله فرمائي ٿي يا ايها الانسان ما غرک بربک الڪريم. او انسان، او انسان، ٻڌاء اها ڪهڙي شيء آ، جيڪا توکي تنهنجي سهڻي ڪريم رب کان پري ٿي ڪري؟ منهنجي الله وري پهريان فرمائي ڇڏيو، او منهنجا ٻانهڙا، اهي ٻه شيون آهن، يا ايها الذين آمنوا لا تلهڪم اموالڪم. ولا اولادڪم عن ذڪر الله ومن يفعل ذلک فاولئک هم الخاسرون منهنجو الله فرمائي ٿو او ايمان وارؤ توهان کي ٻن شين توهان کي ٻن شين الله جي ذڪر کان محروم ڪري ڇڏيو آهي او منهنجا الله اهي ڪهڙيون شيون آهن اموالڪم واولادڪم اهو توهان جو مال آ، اهو توهان جو اولاد آ، توهان سوچي ڪونه سگهندؤ. سورة منافقون صبح جي ٽيم ۾ ان جو ترجمو وڃي ڪري ڏسو. منهنجو بي نياز رب ائين ئي فرمائيندو آ، جيئن ترجمو ڪيو. منهنجو الله ٿو فرمائي، او منهنجا ٻانهڙو! توهان جيڪڏهن ذڪر ٿا ڪرڻ چاهيو، توهان جي دل نٿي لڳي. توهان جيڪڏهن فڪر ٿا ڪرڻ چاهيو، توهان جي دل نٿي لڳي. جيڪڏهن چئو ٿا ته نماز پڙهو، نڀاڳا توهان کي رڳو گهر ۾ ويٺا آهيو، بس توهان کي ڪم اهو ڪرڻو آ. امڙ جيجل جيڪڏهن توهان جي گهر ۾ آ، جيڪڏهن دلبر بابو توهان جي گهر ۾ آ، بس ان جا قدم ڌوئي پيئڻ توهان جو ڪم آ، توهان کي جنت ڏيڻ مان ڪريم رب جو ڪم آ. جنهن جي امڙ آهي، ابو آهي، انشاء الله تعالٰي ائين ڪنداسين، انشاء الله تعالٰي ان جا قدم ڌوئنداسين، ان سان سٺيون سٺيون ڳالهيون ڪنداسين، ان سان سٺي نموني سان پيش اينداسين، او منهنجي جيجل امان، اڄ هيء ڳالهه هيئن ٻڌي آيو آهيان، هاڻي جيڪڏهن تون چاهين ته هيئن قدم کڻان، جيڪڏهن اها اجازت ڏي، پوء قدم کڻ، جيڪڏهن اها اجازت. نه نه ڏي، جيڪڏهن جلئين ته ان جي جلڻ تي مڙجان، جيڪڏهن نه مڙين، جيڪڏهن نه مڙين ته تون کڏي ۾ وڃي پوندين. ڪهڙي خبر تنهنجي مٿان اهڙو وڏو بار اچي وڃي، انهي کان منهنجا دوست عزيز ڇٽڻ تنهنجو وڏو امتحان ٿي وڃي. چوڻ مان ڪجهه نه ٿو چاهيان ته منهنجا دوست عزيز! بس امڙ جي چهري ڏي نهارڻ عبادت. امڙ سان ڪچهري ڪرڻ عبادت. او منهنجا دوست عزيز، دلبر بابا جي قدمن ڏي نهارڻ عبادت ٿئي، دلبر بابي جي قدمن تي چمي ڏيڻ عبادت ٿئي، جيڪڏهن تنهنجي امڙ، جيڪڏهن تنهنجي امڙ، جيڪڏهن تنهنجي امڙ هن دنيا ڇڏي وئي آ ته غور ته ڪر پنهنجي امڙ کي. ستڙو ڪر پنهنجي امڙ جي قبر تي، جيڪڏهن سال تي ٿو وڃين سڀاڻي تون به ويندين، سڀاڻي تون به ويندين، تنهنجي به قبر تي تنهنجو اولاد سال سال تي ايندو. ڇو ته منهنجي الله فرمايو هل جزاء الاحسان الا الاحسان، جيڪو منهنجا دوست عزيز پوک پوکوئي نه رڳو هاري هوندي آهي ني، هاري هاري هٿ مٿي ڪري ڪير رهندا؟ القاسم حبيب الله، منهنجي ڪريم مصطفيٰ فرمايو، هاري، محنت ڪرڻ وارو، خدا جو دوست هوندو آ. او منهنجا دوست عزيز! جيڪڏهن تون هارپو به ڪرين ٿو، خدا جي عبادت به ڪرين ٿو ۽ امڙ جي به عزت ڪرين ٿو، دلبر بابا جي به عزت ڪرين ٿو، ٻڌاء توکان وڌيڪ ٻيو ڪو الله جو دوست ٿي سگهي ٿو؟ ٻڌاء جواب ڏي. جواب ڏيو ڪٿي آيو؟ ته منهنجا دوست عزيز هاري آيو پنهنجو ڪم ڪريو، دلبر بابا جي خذمت ڪيو، امڙ جي عزت ڪيو، جيڪڏهن انهي توهان جي عزت ڪئي ۽ توهان انهن جي عزت ڪئي، پيار سان ڳالهايو، نرمي سان ڳالهايو، او منهنجا دوست عزيز وبالوالدين احسانا، منهنجي ڪريم رب فرمايو، او منهنجا ٻانهڙو! پنهنجي پنهنجي ابي امان سان نرميء سان پيش اچجو. منهنجي الله فرمايو، او منهنجا ڪريم رب! او منهنجا ڪريم رب! اسان ته نرميء سان پيش ٿا اچون. منهنجي الله فرمايو، وبالوالدين احسانا. منهنجي الله فرمايو، توهان انهن جي مٿان احسان ڪيو، متان ائين نه ٿئي. هن وڏي ڀاء کي به لاڏ گهڻو ڏنو اٿئي، ننڍي ڀاء کي به لاڏ ٿورو ڏنو اٿئي، اهو ائين نه ڪر. او منهنجا دوست عزيز! جيڪڏهن ٻارو زمين جو آ، زمين به ان جي هٿ ۾ ڏي، جيئن اهي ڪرن. جيڪڏهن ڪنهن دوست ۾ ڏين، تون ان ۾ نه ڳالهاء. جيڪڏهن ڀاء ۾ ڏين، تون ان ۾ نه ڳالهاء. جيڪڏهن ڪنهن منهنجا دوست عزيز خيرات ۾ ڏئي ڇڏين، ته به تون ان ۾ نه ڳالهاء. او منهنجا دوست عزيز! هڪڙا ماڻهو هوندا. الله جي عبادت ڪندا، الله جو ذڪر و فڪر ڪندا، مگر منهنجا دوست عزيز ابي جي عزت نه ڪندا، امڙ جي عزت نه ڪندا، اهي شخص اهي آهن جيڪي ٻين جي دروازن تي ٿڪون وڃي چٽيندا، پتا وڃي کائيندا، عبادت به ان جي، روزو به ان رکيو، نمازون به ان پڙهيون، منهنجو الله فرمائي ٿو، او منهنجا ٻانهڙا يا مان.